وکفته گیلکی کوچی داستان، ا داستانَ 13 جولای 2000 بینیویشتم. هچین چه فرق خوابٚ جان دپرکسه؟ پاره لحافَ ایجور خو سر وپخته‌بو کی نفس کشن نتنستی. اوطاقٚ من هرچی تیان و تشت و کاسه دأشتی بنه‌بو چکه جیری. بیچاره خوره گفتی: بلا باران بیبی، هتو اینفس وره، خیالی کی آسمانٚ کون سولاخَ بودره. توندک کیتی ایه هیرسه. پارگلوشَ دوکونه، ده بودو شه موسرا طرف کی سرک اوشه نصفه کاره ولَ کوده‌بو. ایتأ دیوار اونیشین سنگ بلوک بو، ای طرفم حلبی تیکه مره دورَ کوده‌بو، بزین ایتأ پاره کیسه‌یم پرده چأکوده‌بو کی موسرا در بوبوبو. اهم اهم کونان شه کیسه‌یَ جور زنه و نیشینه، ایتأ نفسٚ راحت کشه. بزین ایه چاچه دیمه گردخاله اوسنه درازٚ اپچینه کی ایوانٚ جور پهنَ کوده‌بو، تکان ده تا جیمه بو آبَ فوکونه کی سنگین‌تر نبه تا اپچین دورسفه. سیه قابدانَ اوسنه آب دوکونه نه الادینٚ سر، بزین ایوانٚ سر دیوارٚ کنار نیشینه، خو موشتکَ بیرون اوره، نصفٚ ایشنو سیگارَ روشنَ کونه. هتو کی اولی پوکَ زنه، پیرزنأی اوطاقٚ جان دس زنه. آخه مشتٚ حوسین، تره ارواحی تی موردن، ایپچه کمتر بکش، بیدین تنی از سرٚ پیری مره بیوه بوکونی. آخه خانه خراس، هیچی نوخورده چره سیگار پوک زنی؟ مشتی خو دیلٚ میأن گه چی بختر، تی گوزٚ گبانٚ جان راحتَ بامه. وارَ کوده‌بو، سرأیَ خیال آب بردن دوبو. گاگلف باد زه‌یی وارشَ فوکودی ایوانٚ سر. لب تا درستأنٚ ویرجه وارش همه جایَ هیستَ کوده‌بو. مشتی ویریزه، پینیک بزه زیلویَ جما کونه گه ا پینیک پاره‌یم مره خفا کوده. هتو کی زیلویأنَ جمع کودن دوبو، زنأی دس زنه: مشتی، خودا تی پئرٚ ماره بیامرزه، او حصیرأنم جمع کون تا هیستَ نبه. حصیرأنٚ لبه تومام سیا بوبوسته دره. مشتی گه تی چیلکَ چی بگم، هتو وینریشته اورد دأن دره. پیرزنأی خیلی زماته کی روماتیس دره. وختی هوا سردَ به، تومامٚ اونٚ جانٚ خیالٚ اورسنن دره. اونٚ چکره رمق نأره کی تا بازارٚ سر بشه. هتو دردٚ جا ناله کونه. مشتی از خو زن بدتر. ولی چاره نأره. اگه اونم هتو خانه درازَ کشه، هیچکی نیسه اوشونٚ گولی ایتأ قطره آب دوکونه. ایتأ چکه آب دوکونه. ا روزأن کی ای موشتٚ چمپه برنجم نشه هن، مشتی وسی بشه میدانٚ سر ملکه‌یَ بیگیره، خو دس ا دوکان او دوکانٚ جلو تا بوغوسک سربا بیسه تا مردومٚ بیهه اسبابأنَ ببره خیابانٚ جلو، بزین یک شی اونَ گیر بأیه کی غروبأن بتأنه ایتأ نانی بیهینه تا زنأی گوشنه نمأنه. مشتی سرَ خیلی زماته بزه دره کی ایتأ چارچرخ بیهینه تا راحتَ به، ده زور نأره کی بلکه‌یَ بنه خو دوش. آخه شبأن دردٚ جان تا صبح نتأنه بوخوسه. هتو وستی گاگلف خو شانه‌یأنَ بماله یا ا پالو او پالو بوکونه. پیرزنأکم بیچاره هنٚ وستی نتأنه بوخوسه. انقدر کی مردأی تکان خوره. پیرزنأکٚ درد ای طرف، مشتی آی و ناله ای طرف. دوا درمانم اینقدر گیرانه کی هر مالٚ دوکتور نشه ده. ویشترٚ موقعیأن گولٚ گاوزبانَ دم نیهه و ده دو نفری خوره ده. یایم کی آجورَ زنأی داغَ کونه نیشینه اونٚ رو تا اونٚ درد ساکتَ به. خلاصه هتو ایجور دردٚ مره کنار اییده. مشتی هتو به فکرٚ شو بو کی قابدأنَ جٚه خاطر ببرده‌بو تا اینکی زنأی ویریزه ایه ایوانٚ سر قابدأنَ ویگیره چایی نه. بزین ایتأ پاره دسمالَ ویگیره ستونَ دوده نیت کونه کی وارش بیسه. هتو کی دسمالَ توشکه زئن دوبو، مشتی‌یَ گه ویری، ویری ایتأ موشته آب تی دیمَ بزن، بیه ای لقمه بوخور. شکمٚ خالی ا بلا سیگارَ پوک نزن. مشتی ویریزه ایه هیره سر موشتکَ نیه. خو چپٚ دس بزین راستٚ دسٚ مره کی پک خوأیه چپله بزنه، سیگارٚ کونه‌یه جٚه موشتک اوره بیرون. وارشه نیگاه کونه، اونَ خمَ گیره. ا وارشٚ مئن میدأنٚ سر سرپا بیسه. خو دیلٚ مئن گه خودا بوکونه زود دوسوته بار ببرم، ایچی می گیر بأیه بأیم بخانه. هچین می عمر و مور بشکسه دره. مشتی ودره اوسنه شه چا سر. کردخاله مره زورزورکی ایتأ آب اوسنه چاچٚ دیمه خو دیمپره شوره. هتو کی ودره نهأن دوبو بیجیر، ایتأ پیشکم زنه کی زنأی ترسه. مشتی خو صورتَ بوشوسته پسی، ایه ایوانٚ سر خو زنأکٚ ویرجه نیشینه. زنأی ایتأ قندپالو دوکونه، نهه مشتی جلو. مشتی عادت بو کی همه‌تأ صبح دوتأ قندپالو بوخوره. او قدیمأن کی اول شویی کارٚ سر، بزین امویی قند نهارَ بوخوره، اونٚ قند نهارم وستی حکماً پلاو و کباب بوبوسته‌بی کی ایستقلٚ سلاخانه کارجو ویرجه با بوخورده‌بی. ولی د مشتی زور نرسه پلا بوخوره. هتو ایتأ قندپالو مره تا زور ایسه. بزین زور کی به، ای لقمه نان و وویشکه‌یی یا پنیری یا چایی شیرینی، خلاصه ایجور سر اوره. همه‌تأ روزأنم کی تومام به گه ایمروز چانه‌یم دوستم. پیرزنأی ایتأ تیکه خوشکٚ پیربویه نه الادینٚ سر تا داغ کونه چایی شیرینٚ مره بوخوره. مشتی اولی قندپالویه کی تومامَ کونه، خو دومی سیگارَ روشنَ کونه. مشتی سالیأنٚ ساله کی ایش نکشه. او قدیمأن کی تازه سیگارٚ زر بیرون بمو بو و مشتی‌ره گیران بو، نیهه‌یی. الأنم کی ده اصلاً فکرشم نوکونه. او موقعأنم مشتی سیگارٚ زرَ گفتی سیگارٚ کونتله. پیرزنأی اینقدر مشتی سر داد بزه بو کی مشتی ایشنو سیگارَ نصفَ کودی، کشه‌یی تا زنأکٚ چانه جین ویزه اونٚ سر غر بزنه. خوره گفتی: آخه لاکیتاب، از سیگارم خوأیی می جان فگیری؟ زنأی ویریزه ایتأ پیله آبچین دأشتی کی وارش روزأنه خو سر نه‌یی صارا میأن اوشور واشور کودی. ولی بیده مشتی ا وارشٚ میأن نتأنه هتو بشه بیرون سرما خوره. هنٚ وستی ویریزه آبچینَ فده مشتی‌یه کی خو سر بنه بشه میدانٚ سر تا هیستَ نبه. مشتی زورزوریکی ویریزه خیال کی مشتی‌یه خیلی فکش فکش ببرید کارٚ سر. مشتی آبچینه نهه خو سر، بالکایه تاوده خو پوشت، هتو خوس و پیشکمٚ مره راه دوکوه شه جٚه خانه بیرون. مشتی شوئون دوبو کی بکف وکفٚ مره ای لقمه نان بیرون باوره. مشتی خانه جلو ایتأ روخان نهابو کی مشتی بشکسه بشکسه تخته مره اونٚ سره ایتأ پورد چأکوده‌بو. مشتی هتو به فکرٚ شو، آبچینه خو سر بنه شوئون دوبو، بالکایم هیسته بو اونٚ پشت ولای خوردی. مشتی‌یه هتو خوس بیگیفته‌بو کی بیچاره خیال تومامٚ اونٚ سینه خأستی بأیه بیرون. ایجور خوس کودی کی نتأنستی خو رایَ فندره. هتو فأرسه پوردٚ سر، اونٚ پا جلسکسه دراز دراز کفه روخانه میأن کی آب جیما بو. مشتی هچین به چله خرابه. مشتی از آب بیگیفته ایه به خانه، لب زیمین و آسمانَ فوش دأن دوبو. غیظٚ مره بالکایه تاوده ایتأ دیمه، خو پاره پوره لباسَ فکش فکش اوره بیرون تاوده چاچه دیمه یو داد زنه: ویری هوتو مره نیگاه نوکون، دینی کی پرکسن درم خانه خراس. پیرزنأی توندٚ کیتی ویریزه مشتی‌یه ترٚ خوشکَ کونه. مشتی هچین بوبو سگٚ حاجی ورج. ملا مست بوگفته‌بی آدمَ وکفتی خیال کی بانه دونبال گرده گرده خو غیظَ ایچی سر فوکونه. مشتی ماتم بیگیفته‌بو. مشتی لب تورَ بوبو. مشتی لب تورَ بوبو. وارشَ فوش دیی، آسمانَ فوش دیی، خوره خوره سیه ابرانَ دادٚ مره فوش دیی، گفتی: راحتَ بوستی؟ اسه تی دیل آرامَ بو؟ ببر، تا تی دیل خوأیه ببر. فقط خوأستی می نانَ وبینی، می کونٚ خاشَ بشکنی، من خوأره هرچی بدشانسه. پیرزنأی قاقا بو نیأرستی ایچی بگه، هتو آسمانَ قاقا بوسته فندرستی.